ودا ہامی، اڄ توں درس ہی کائنی ڳیا ہیں؟ کݙے ڳیا ہاویں؟ ڳالھ سݨ۔ کݙے ڳیا ہاویں؟ کتھے میلاد تے ڳیا ہاویں؟ کوئی ٹوپی شوپی تاں کائنی پا تے ڳیا، ایویں ڳیا ہاویں؟ میں اڄ تیݙی تاں طبیعت بݨیناں۔ میں ہݨ مال دی کار تے آیاں، ایݙو حسن ہوری میکوں سݙے، میں انہاں دی سݨ گھناں تے ول ڄاݨاں نا۔ تیرے نال میں آندا پیاں، کریناں ڳالھ، آندا پیاں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ حسن شاہ سݙے، کم کریندا پیا، اے آکھے بھئی آؤ ہک منٹ میری ڳالھ سݨ ونڄو۔ میں آکھیا چلو ٹھیک ہے، میں آندا پیاں، ویڈیو بݨا گھنوں، تیری ڳالھ وی سݨنے تے اوندی سݨنے ڳالھ۔ تے پتہ نہیں کیا ڳالھ جوان آکھیندا پیا ہے۔ اڄ ہوا اتنی ساݙے کول تیز ہے نا، اتنی کہ ݙاڈھی ہوا تیز ہے۔ میں تہاکوں چیک کراواں۔ یہ کہ صبح دی ہوا چلی ہے تے حالی وی ہوا چلدی کھڑی ہے، لیکن اڄ کم حشر نشر تھیا کھڑے۔ چل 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 چل، میں آندا پیاں۔ تے مستری ساکوں کڑپائی کھڑا ہے، بابا جی ہوراں کوں بخار تھیا پئے، کمبل گھت تے سکون نال ستے پئے۔ فون تے یعنی کہ نہ لڳے پئن کہیں نال۔ مستری جان چھڑیندا نہیں، اوکوں آہدے جان چھوڑ چا، ہݨ معافی کر تے بس کر، ہݨ زیادہ سردی آ ڳئی، سردی اچ کم نہیں تھیندا۔ اے پلر the design بݨا کھڑے سی، بہترین، یعنی کہ خوبصورت بݨا کھڑے سی پلر دا۔ اے ادھورا چھوڑ ݙتے سی فی الحال، وچ ٹک ہی ݙتے سی ماشاءاللہ۔ او پرلے دا ایویں ہے۔ تے اے یعنی کہ حالی چھوڑ ݙتے سی، آکھے او پچھاوڑے کولوں اساری او کریندا پیا، آہدے او دیوار مکمل کر گھناں تے ول۔ میں ایکوں آکھیا ہݨ توں بس کر، خدا دا ناں من، تے ہݨ توں ڄاݨا نا، نہ ساکوں سردی دے وچ کڑپا تے معافی کر تے گھر ونڄ۔ ساکوں وی سکون کرݨ ݙے۔ السلام علیکم۔ او سوہݨا، کیا حال ہے؟ مستری صاحب۔ ٹھیک بھائی جان، تساں سݨاؤ۔ سݙوایا ہاوے؟ جی ہاں۔ ہاں، ول میں تاں ایویں آہدا بس کرو۔ ڳالھ ہے کہ رتے راہندے پن کوئی چار پنج۔ اچھا۔ میں ختم کرنے ہیں۔ اچھا، اے چار پنج راہندے پن۔ موسم دا اڄ ربو خراب تھی ڳئے۔ اچھا۔ چانس تے کہنا نہیں ہو سمے۔ اوکے ہو ڳیا۔ تے ڳالھ ہے کہ مسالہ ہی بڑا پئے ساݙا۔ اچھا۔ اے مزدور تیرے کوں اڄ سردی لڳی کھڑی ہے، ݙیکھ جرسی، ٹوپی شوپی لا لو تے، ہیں؟ کیا وجہ؟ مزدور کوں ٹھڈ لڳی کھڑی ہے۔ ٹھڈ لڳی کھڑی ہے۔ اصل اچ حشر میݙا وی تھیا کھڑے، میݙی حالت تساں کائنی ݙیہدے پئے وے، میں تک پتہ مال ڈھانڈے دی کیتی رہے، او ہوا چلی کھڑی ہے نا، استاد کے پچھدا ہے۔ میں ہݨ ایویں آہدا سلھاں ڳئیاں مک، سلھاں تھوڑیاں رہ ڳئیاں تے ٻاہروں وی تھوڑیاں سلھاں پئیاں، ہݨ توں نا بس کر ونڄ۔ ہیں؟ کوئی نہ۔ اچھا، کیوں یعنی کہ نا، مالکاں ڈانٹا تاں نہیں؟ اچھا، ہاں۔ اچھا۔ اچھا، آہدے نا کی 15 وار اے جڑن گیلری، پہلا کمرہ۔ اچھا۔ اݙو ہے ݙو پلر۔ اچھا۔ تے اݙو میں 1500 سیل ہوئی ہے۔ اچھا، اے اڄݨ آہدن کیتا ہی کچھ کائنی وے۔ کیتا کیا ہی وے۔ اصل پتہ ڳالھ کہ شہر دے وچ نا 500 توں اُتے کائنی ویندے مستری۔ کیویں ݙین؟ اوں آکھیا تساں کیتا کے وے چپاری دے وچ؟ اچھا۔ نہیں، چپاری او اے ڳالھ کرن، تساں اوں ویسے اڄ چپاری کیتا کے وے، میکوں پہلے اے ݙسو۔ نہیں، کیڑھی کیڑھی دیوار ݙتی وے؟ اچھا۔ ہاں۔ راضی کائنی، اڄ 900 سلھ ہی لئی کھڑے تے ول وی راضی کائنی۔ ناراض ہن۔ ول میاں جانا نا، کوئی ڳالھ نہیں۔ اڄ تاں تساں سے ہیں، کیا وجہ ہے؟ سردی کولوں تاں لکے ودے وے۔ ہیں؟ کیویں؟ ٹوپی شوپی جے، ٹوپی کیندے کولوں گھدی وی؟ تیری آپدی ہے؟ پکی ڳالھ ہے؟ ݙاݙے کولوں تاں نہیں گھن تے، ݙاݙا تیݙے ݙیکھاں، او لکا ٻیٹھا ہے۔ اوکوں بخار تھیا پئے، ہک کمبل گھتی ٻیٹھا ہے، ہک کھٹ توں بھرا تے صلوات رکھیندا ٻیٹھا ہے۔ ایویں آ، پروں ہک وݙا بھرا ستا پئے، توں اور ہموں کیتی ٻیٹھا ہے۔ چلو اݙاہیں پرہاں تاں اوندے تھر منہ تاں کر پاویں آ۔ ہاں، ہاں، چھوٹا، چھوٹا۔ اچھا، ہاں، چھوٹا ستا پئے تے وݙا جیڑھا نا ایݙو ٻیٹھا ہے۔ چلو اݙاہیں پرہاں منہ کر پاویں آ بھرا دھر۔ اوندے تے صلوات ہی رکھیاں ٻیٹھا تے ٻیٹھے رہویں، چلو کوئی بخار جو تھیا پئے۔ ٹائر اچ ٹپدا پئے وے، ݙیکھو۔ اے ٹائر اچ ٹپدا پئے وے تے اے ٹائر پھٹا ہے نا، او ݙیہدا پئے کتھے کھڑا ہے۔ کہنا ݙیہدا پئے بھئی موٹر سائیکل اچ ٹائر کڈھیسے نا، تے تاں کر تے ݙیہدا پئے۔ ٹائر ݙیہدا پئے۔ ہے میاں، میں ہݨ سلھاں تہاکوں ڈھو ݙیواں جو سویلے؟ آہدن سلھاں ڈھو ݙے۔ میں آکھیا بس میں نہیں ڈھوندا، سردی ہے تے میں ہݨ کم ختم کرینا، دھانا تے کپڑے بدلینا، ہݨ حشر تھیا کھڑا ہے۔ سلھاں تساں سئیں جیویں تیرا دل کرے، موسم دے حساب نال۔ یار موسم دے حساب نال اے ہک تاں میں جیڑھا نا سویل دا کم کیتی رکھے، اے ݙیہدے پئے حشر تھئے کھڑے۔ ہوا یعنی کہ ایݙی تیز ہے کہ ݙاڈھی، تے اݙوں تہاکوں سلھاں ہی ڈھو تے ݙیندا رہ ڳیاں، تے اݙوں مال شال دی کیتی سے، تے ہݨ جیڑھا نا یار ہوری تھکے کھڑن، تے دھان، ہیں؟ تساں ایں کرو جی، ہݨ ریسٹ مارو۔ ہاں۔ تے مکمل ایندے آلا، اے تھیسی نا، ایندے اپݨا برآمدے آلا تے ول لڳسن نا۔ ایویں کیویں لڳے؟ ہاں، ہاں، او تاں آسی، او تاں برابر آسی۔ او تاں ڳالھ ہے۔ ہے میاں، ہݨ کیا آہدا پئیں، تاں سگریٹ گھن تے آ ݙیوں؟ چلو ٹھیک ہے، میں وینا گھر، میں دھانا دھا تے فریش تھی تے ول تاں سگریٹ گھن تے آ ݙینا۔ حالی مثال ہے تیرا ڈھیر پئے۔ اچھا۔ اچھا۔ میں سئیں ملیر دی نوکری کراں سئیں، ہݨے سگریٹ لایا میں، ٻیا کے گھنݨے؟ چلو، چلو ٹھیک ہے، میں وینا دھانا دھا تے ول جانا نا، تیرے واسطے سگریٹ گھن آنا۔ کیشا دے پاروں؟ نہیں، تقریباً وٹھوئے تاں نکلدے پئن تے حالی نانگ شانگ کوئی کائنی نکلا۔ ہاں۔ ٹھرا کے تلے تالے چ لکا پیا ہوسی، کنجاں تاں اوندیاں ڈھیر نکلیاں۔ ایں واسطے۔ ہیں؟ ہاں، سلھاں انہاں آکھے بھئی چیندے پئن تے ہووے تاں اساں یعنی کہ نا بھڄ ونڄوں۔ گرمی ہووے تاں نکل ونڄے، ہݨ نہیں نکلدا۔ سردی ہے۔ اچھا، اے اڄ ہیں واسطے اے ککڑ نال ٻدھ کھڑائی سی بھئی، ہیکوں شام کوں کوسو۔ ہاں۔ انڈا ککڑ لیندی تے کون کھا لیندا ہے؟ ابا جی ستا پئے۔ ایں واسطے رکھوالی واسطے۔